او ڳالهه سورن جي نئين اڄ ڪو سڻڻ وارو هجي. لڙڪ موتين جا ورهايم ڪو وٺڻ وارو هجي دا ڪو وٺڻ وارو هجي. دل جنهن کي هيو دلبر هي سڄو، هن شڪل دوا ۾ زهر ڏنو. سر وارو گلو ئي گهٽجي ويو، سرگم جو تدارڪ ڪير ڪري. دردن جي اڀاڳي ڌرتي تي جنم وٺڻ تي ڪنهن جو اختيار ڪونهي. اهڙي ڌرتي جتي پيڙاهون هجن، ايذاء هجن، جتي روحن کي چچلايو وڃي، سون ورنين ڳاڙهين ڳچين کي ڪارو ڪري ماريو وڃي، جتي ڪلا جو خون ٿئي، جتي آلاپ لاوارث هجن، جتي سر سورن ۾ هجن، اتي ويهي جيڪڏهن ڪو ٻيجل لطيف جو سر ڳائي ٿو، ڌرتيء کي جهومائي ٿو، پنهنجو رت ست سينچي ڪلا کي بخشي ٿو. کي سڀ مچن هنج سدائين ڏٻرا لوڪ ستو ننڊون ڪري هو آڌيء رات اڏن لوڪ ستو ننڊون ڪري هو آڌي رات اڏن الا پکيئڙن ڪڏان سمهي سک نه ماڻيو آ. پوء جيڪڏهن اهو پنهنجي ئي ڌرتيء تي بک ۾ پاهه هجي، پيٽ جي باهه وسائڻ لاء ڪيڏانهن وڃي؟ اهڙي ڌرتيء جو هڪ سريلو آواز، سوڍل فقير اڄ جنهن حال ۾ آهي، انهيء ان کي بي حال ڪري ڇڏيو آهي. ان جون اکيون سرنديء وارن ڏانهن گهر ۾ خالي ٿانو ڳنڌڻ لاء پريشان آهن. آلاپ ۽ ورلاپ جيء کي ته جهومائي ڇڏين ٿا، روح کي ريجهائي ڇڏين ٿا، واهه واهه جون ٻاڪارون چوڏ سان ڪرائي ڇڏين ٿا، پر پيٽ جي باهه وسائي نه ٿا سگهن. مورو ۾ سنڌ جو ناليوارو صوفي فنڪار سوڍل فقير لغاري هن وقت مفلسي واري زندگي گذاري رهيو آهي. پهرين لاڪ ڊائون جي ڪري محفلون بند هئڻ ڪري ۽ سندس فرزند جي وڇوڙي تي هن ڳائڻ ڇڏي ڏنو ۽ گهر ۾ موجود رهيو آهي. ٿورا مٿورا موسين ماروئڙن جا، ٿر ۾ واري ٿورڙي تنهان گهڻيرا، ڀلايون ڀيرا آئون ڳڻي ڳڻيندس ڪيترا، سڀني جو پيار سلامت رهي، ساٿ سلامت رهي. جيئن ته ٻه سال لاڪ ڊائون هيو، جيڪي اسان صوفي فقراء آهيون، هينئر اسان جي عمر به 63 ۾ آئون هلان پيو. لاڪ ڊائون ٻه سال ٿي ويا آهن، ان جي ڪري درگاهون، ميلا ملاکڙا، شاديون ويهان ڪونه ٿيون. ان جي ڪري اسان کي ٿورڙو مالي حساب سان ٿورڙو پوئتي پئجي وياسين ۽ وري وچ ۾ بيماري بڙي اهي به ننڍڙو منهنجو ٻيو هليو. سندس زندگي ۽ گهر جو ڪاروهنوار تمام ڏکيو گذري رهيو آهي، جنهن ڪري هو سخت پريشاني ۽ مشڪلاتن ۾ مبتلا آهي. ان سلسلي ۾ فنڪار سوڍل فقير لغاري پنهنجا ويچار هن ريت آن لائين انڊس ٽي وي سان ونڊيا آهن ۽ پنهنجا درد ڀريا ڪلام پڻ ٻڌايا. چوڻ چاهندس وس وارن کي، ثقافت کاتي وارن کي پهچي ته اسان جو ٿورڙو اهو ماهوار مهيني ۾ اسان جو وظيفو اهو هلندو هلي ته اسان ٿي سگهي هي زندگي جو گاڏو ريڙهي سگهون ۽ مهرباني ٿيندي. جوڙي سورن واريان ڪيون سور پچار، ڪني گهڻا ڪني ٿورا ناهي سورن ڌار. مون کي ڏنا جي ڏاتار مون ته جهولي پائي جهلي آ. او ڳالهه سورن جي نئين اڄ ڪو سڻڻ وارو هجي. لڙڪ موتين جا ورهايم ڪو وٺڻ وارو هجي دا ڪو وٺڻ وارو هجي. مشڪ عنبر ۽ کٿوري ٿي مڻي جاتي ملي. ڏينهن ڪنهن ڏکندن کي ڏسندي ۾ مورنو ٿئي يرمگر. سور ۾ ساٿي ٿي مون سان ڪو روئڻ وارو هجي. لڙڪ موتين جا ورهايم ڪو وٺڻ وارو هجي. ڪو وٺڻ وارو هجي. ڳالهه سورن جي نئين اڄ ڪو سڻڻ وارو هجي. لڙڪ موتين جا ورهايم ڪو وٺڻ وارو هجي. يار صبح ڳايو آ. پنجاب، سرحد، بلوچستان، سنڌ ۽ هندستان ۾ آئون ويس راجستان ۾ ڀڄ ضلعي ۾ اتي ڳايو ۽ آمريڪا وڃڻو هوس پر منهنجي طبيعت ناساز ٿي پئي آئون وڃي نه سگهيس جتي جمال الدين فقير ويو هو عابده پروين وئي هئي ان سان مون کي وڃڻو هو پر آئون ڪونه وڃي سگهيس طبيعت خراب ٿي وئي. الا هڪ تيز بپا طوفان گهليو، گل گل سان ملي مرڪي نه سگهيو. هت شاخ ڪري پئي شاخ مٿان شبنم جو تدارڪ ڪير ڪري. عذاب قتل جي جلاد کي ڪهڙي خبر. قيد ۾ ڇا ڇا گذريو آزاد کي ڪهڙي خبر. پيغام ته آئون ڏيڻ جهڙو ڪونه آهيان باقي اهو چوندس اسان سڀ ڀائر آهيون هڪ ٻئي جا هڏ ڏوکي ٿيون لطيف سرڪار جو شعر آهي ته پوکڻي تي ته پوکڻ ته وقت وڃي ٿو وسرا جڏهن لڻيندو لوڪ تون سڪندين هڪ سنگ لاء سو اچو ته محبتون پوکيون هي اسان راهگذر آهيون، مسافر آهيون، هن دنيا ۾ خبر نه آهي ته ڪيترو هلون ڪيترو جيئون، سڀاڻي جي به خبر نه آهي. سو اهو ئي پيغام ڏيندس ته اچو ته محبتون پوکيون، هڪ ٻئي سان حال ونڊيون.